شاهه حلچال سڀن جو اڄ چاليهي جو ڏهون ڏينهن آهي. صبح جو سنان پاڻي ڪري تيار ٿي، ناشتو کائي، اڄ منجهند جو منهنجي گهر منهنجون ڀينرون ٽڪڻ آيون هيون. منهنجي ڀاڻيجي ۽ ڀاڻيجيء سان مستي ڪري شام جو جهولڻ جي مندر لاء نڪتس. لالڻ جو ميلو آيو دم دما دم اچو نچو گڏ چوايو دم دما دم لالڻ جو ميلو آيو دم دما دم اچو نچو سڀ چوايو دم دما دم هر طرف آ لال ڇايو دم دما دم. اڄ لال سائين جي جوت سان گڏ لال سائين جي آرتي به ٻڌي. مون کي توهان سڀني کي هڪ ڳالهه ٻڌائڻي آهي. مان پڪو چاليهو نه رکيو آهي. مان صرف چاليهو واڙيندو آهيان. بصر ٿوم نه کائيندو آهيان. ٻاهريون ڪجهه به نه کائيندو آهيان. آرتي ڪيجي امر گسائين. آرتي ڪيجي امر گسائين. جنپت زنده ظاهر سائين. جنپت زنده ظاهر سائين. آرتي ٻڌي ڪري اکو پائي ڪري لال سائين جو پرساد کاڌس. سڀن کي هڪ نماڻي وينتي آهي ڪمينٽ ۾ جئي جهوليلال پڪ لکندا. لالڻ جو ميلو آيو دم دما دم.